أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأقوى شبههم من العقليات أن الرؤية مشروطة بكون المرئي في مكان وجهة ومقابلة من الرائي وثبوت مسافة بينهما، بحيث لا يكون المرئي في غاية القرب ولا في غاية البعد، واتصال شعاع من البصيرة بالمرئي، وكل ذلك محال في حق الله تعالى، دەيدۇ. ۋە ئاللا تائالانى قىيامەتتە، يەنى جەننەتتە كۆرىمىز، ئۇ دۇنيادا دېگەن، ئاشۇنىڭغا ئىنكار قىلىدىغان كىشىلەرنىڭكى شۈبھىلىرىنىڭكى ئەڭ كۈچلۈكرەكى ئەقلىياتتا، يەنى ئەقلىي دەلىلدا تۆۋەنكىدۇر دەيدۇ. يەنى تۆۋەنكى نەرسىلەرنى دەلىل كەلتۈرۈپ، بۇ ئەقلىي دەلىل دەپ قاراپ، مەن ئاللا تائالانى قانداقكى بۇ دۇنيادا كۆرەلمىگەندەك، ئۇ دۇنيادا نېمە قىلالمايمىز، ئۇنى كۆرەلمەيمىز دەپ نېمە قىلدى؟ مانا دەلىلنى شۇ كەلتۈردى. بۇنىڭ ئىچىدە، بۇنىڭكى دەلىللىرى ناھايىتى جىق. شۇ شۈبھە دەلىللىرىنىڭ ئىچىدىن، يەنى ئەقلىي دەپ قارالغان دەلىلنىڭ ئىچىدىن ئەڭ كۈچلۈكرەكى، مانا مۇشۇ ھازىرقى بىز ئوقۇۋاتماقچى بولغان، ئوقۇماقچى بولغان شۇ گەپ شۇ دەيدۇ. ئۇ قاۋۇ؟ شۇ دەيدۇ. بىز ئەمدى يۇقىرىدا ئاللا تائالانى بىز ئاخىرەتتە جەزمەن كۆرىمىز. ئەقلىي ۋە نەقلىي دەلىل بىلەن شۇ نېمە قىلىمىز، ئۇنى كۆرىمىز. بۇ ئەقلەنمۇ دۇرۇس ۋە نەقلەن نېمە؟ ۋاجىپ دېدۇق. دېگەندىن كېيىن بۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى نېمىسى ئۇ؟ ئېتىقادى. ئېتىقادى بولغاندىن كېيىن بۇنىڭغا قارشى ئاندىن كېيىن مۇئتەزىلە دەيدىغان بىر ئازغۇن بىر پىرقە بار. بۇ پىرقىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ياق، بىز ئۇنىچۇ كۆرەلمەيمىز، قانداقكى مۇشۇ دۇنيادىكى دەپ، بۇنىڭكى ئۆزىگە تۇشلۇق بىر قانچە دەلىلنىچۇ كەلتۈرىدۇ. شۇ دەلىلنىڭ ئىچىدىكى ئەڭ كۈچلۈك بولغان دەلىل تۆۋەنكىچە شۇ دەيدۇ. قاۋۇلسا مانا، جەزمەن كۆرۈش دېگەن گەپ، يەنى بىر نەرسە كۆردى دېگەن گەپ، ئۇ شەرتلىكتۇر، كۆرۈلگەن نەرسىنىڭكى، مانا، بىر ماكاندا، بىر تەرەپتە ۋە كۆرگۈچىنىڭكى قارشىسىدىچۇ تۇرۇشى بىلەن نېمە ئۇ؟ مەشرۇتتۇر. كۆردى دېگەن ئۈچۈن، كۆرۈش دېگەن ئۈچۈن نېمە لازىم؟ جەزمەن ئۇ بىر يەردە بولۇشى كېرەك، بىر تەرەپتە بولۇشى كېرەك. ھەم شۇنىڭدەك كۆرگۈچى ئادەمنىڭكى ئاش مۇقابىلى بولغان قارشىسىچۇ بولۇشى كېرەك. بۇ ئۈچ. شۇنىڭدەك كۆرگەن ئادەم بىلەن، كۆرگۈچى ئادەم بىلەن كۆرۈلگەن نەرسىنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى مۇساپىچۇ بولۇشىچۇ كېرەك. قانداق؟ مانا مۇساپە تۆت. بىر ھالەتلەركى بولمىغاي، كۆرۈلگەن نەرسە بەكمۇ يېقىن بولمىغاي، بەكمۇچۇ يىراقچۇ بولمىغاي. بۇ بەش. ئالتىنچىسى، شۇ نۇرنىڭكى تۇتىشىشىدۇر كۆزگە، كۆزدىن نېمىگە؟ كۆرۈلىدىغان نەرسىگە تۇتىشىشىدۇر. يەنى كۆزىمىز باشقا نەرسە بولسىمۇ، لېكىن كۆزنىڭكى ئۆزى كۆرۈلىدىغان نەرسىنىڭ ئۆزىگە ئاشۇ يەردە نۇر بار. نۇر بولمىسا، ئۇ چاغدا كۆزىمىز بولسۇن، نۇرساق، ئۇ قالغان ماكاندا بولسۇن، ئۇنىچۇ كۆرەلمەيمىز. جەزمەن ئۇ كۆرۈلىدىغان نەرسىنىڭ ئۆزى قانداق بولۇشى كېرەك؟ يەنى ئاشۇ بىر نۇر بولمىسا ھەرگىزچۇ كۆرەلمەيدۇ. ھەرگىزچۇ كۆرەلمەيدۇ. بۇ بىر شەرت. ئەمدى مانا مۇشۇنىڭكى ھەممىسى ئاللا تائالانىڭ ھەققىدە نېمىدۇر؟ ئۇ ماھالدۇر. ئاللا تائالانى بىر ماكاندا دېگىلى بولمايدۇ، بىر تەرەپتە بولمايدۇ، ھەم كۆرگۈچى ئادەمنىڭ قارشىسىدا دېگىلى بولمايدۇ، ھەم يىراق، ھەم پەۋقۇلئاددە يېقىنمۇچۇ دېگىلى بولمايدۇ. بۇ نېمە؟ بۇ ئاللا تائالانىڭكى كۆرۈشنىڭ ئۆزى، ئاللانىڭ كۆرۈشىنىڭ ئۆزى بۇنداقچۇ ئەمەس. بۇ نېمە؟ ئۇ ماھال. ئاللاغىچۇ دېگىلى بولمايدۇ. ئەگەر ئۇنداق دەپلا قالساق، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئاللا تائالانىڭكى ئۆزىنىڭكى قەدىم دەيدىغان نەرسە بولۇپ، ھادىس، يارىتىلغان دېگەن نەرسە ۋۇجۇدقا چىقىدۇ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. مانا مۇشۇ جەھەتتىن بىز ئاللانى ئۇ دۇنيادا كۆرەلمەيمىز، كۆرەلمەيمىز دەيمىز دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. دېسە، بىزنىڭ جاۋابىمىز شۇ. مەنئۇ ھازا ئىشتىرات. بىزنىڭكى بۇلارغا بېرىدىغان جاۋابىمىز بۇ شەرتنى نېمە قىلىشتۇر؟ توسۇشتۇر. يەنى سىزنىڭكى ما دۇنيانىڭ ئۆزىدە، ماددىي دۇنيانىڭ ئۆزىدە سىزگە دېگەندەك ئاشۇ بىر نەرسە كۆرۈشنىڭ ئۆزى توققۇز، يەتتە، سەككىز دانە شەرت لازىم. لېكىن ئۇ ئاخىرەتكە بارغان ۋاقتىمىزدا بۇنداق شەرتنى قويۇش ئۇ نېمە ئۇ؟ مەمنۇ. نېمە ئۇ مەمنۇ؟ مەمنۇ دېگەنلىكى ئۈچۈن، ئۇنىڭغا توسۇۋاتىمىز دېگەنلىكى ئۈچۈن، مانا بۇ گەپكە ئىشارەت قىلدى ئىمام نەسەفى رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭ سۆزى بىلەنكى، فيرى الله تعالى لا في مكان ولا على جهة من مقابلة أو اتصال شعاع أو ثبوت مسافة بين المرائي وبين الله تعالى دېگەن گەپنى، مۇشۇ گەپنى شۇ دېدى. نېمە دېدى؟ ئاللانى كۆرىمىز. قانداق كۆرىمىز؟ ئاللانى كۆرگەن ۋاقىتتا ئاللا كۆرۈلىدۇ. بىر ماكاندىمۇ ئەمەس، بىر تەرەپتىنمۇ ئەمەس، بىر مۇقابىل قارشى تۇرغان بىر تەرەپتىنمۇ ئەمەس، ياكى نۇرنىڭكى، مانا كۆرگۈچىلەر ئاللانىڭ ئوتتۇرىدا بىر نۇرچۇ بىر بولۇشى كېرەك، يورۇقچۇ بولۇشى كېرەك دېگەن ئۇنداق بىر شەرتلەرچۇ ئەمەس. ئۇنداق نەرسىچۇ بولمايدۇ. ماكاندا كۆرمەيمىز، ھېچقانداق بىر يەرگە ئاللا ماكانمۇ كەتمەيدۇ. مانا ئاللانى كۆردۇق دېگەن، ئاللا بىر يەردە تۇرۇپتۇ دېگەن گەپمۇچۇ ئەمەس. ئۇنداقچۇ بولمايدۇ بىزنىڭ كۆرىمىز دەۋاتقىنىمىز. ئۇ نېمە قىلمايدۇ؟ ئۇ دېگەن ھايات دۇنيادىكى بۇ دۇنياغا ئوخشايدىغان بىر ھاياتچۇ ئەمەس. ئۇ دۇنيانىڭ ئۆزىدە باشقا بىر نېمە ھايات. بۇ يەردىكى ماكان، زامان، جىھەت دېگەن گەپنىڭ ئۆزى، مانا بۇ نېمە ئۇ؟ بۇ دۇنيادىكى ماددىي تەبىئەتنىڭكى تەسىرىدىن ۋۇجۇدقا كەلگەن نەرسە شۇ ئۇ. ئۇ دۇنيادا نېمە يوق؟ ماددا يوق. ئۇ چاغدا نېمە يوق؟ كۈن ئايلاندى، نېمە دەيدىغان ئۇنداق بىر نەرسە شۇ يوق. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالاغا بۇ نەرسە شۇ مەنسۇپچۇ ئەمەس دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن دەيدۇ، قياس الغائب على الشاهد فاسد دەيدۇ. غائىب نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى، غائىب، يەنى كۆزىمىز كۆرمىگەن نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى شاھىتقا قىياس قىلىشىمىز. يەنى بىزنىڭكى غائىب بولغان، جەننەتتە كۆرىمىز دېگەن گەپ بىزگە نېمە بولدى؟ غائىب بولدى. شۇنى ئاپىرىپ ئاندىن كېيىن ما شاھىت بولغان بىز ياشاۋاتقان مۇشۇ دۇنياغا قىياس قىلىپ، مۇشۇ دۇنيادا كۆرەلمەيتتۇق، كۆرۈشكە مۇشۇنداق شەرت بارتتى. ئۇنداق بولغاندىكىن ئۇ يەردە كۆرۈش مۇشۇنداق ئوخشايدۇ. بۇ يەردە كۆرەلمىگەندىكىن ئۇ يەردىمۇ كۆرەلمەيمىز دېيىشنىڭ ئۆزى نېمە؟ بۇزۇق گەپ ئۇ دەيدۇ. ئۇ دېگەننى روھىي دۇنيا، بۇ دېگەننى ماددىي دۇنيا. ئىككىسى ئايرىم بىر نېمە ئۇ؟ دۇنيا. ئىككىسى ئايرىم بىر نېمە ئۇ؟ نېمە ئۇ؟ يەر. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىر-بىرسىگە ئوخشىتىپ، ئانداق مۇنداق دېگىلىچۇ بولمايدۇ دەيدۇ. ۋە جەزمەن يەنە بەزىدە دەلىل كەلتۈرۈپتۇ. شەرتنىڭكى بولماسلىققا ئاللا تائالانىڭكى بىزنى، ئاللا تائالانىڭكى بىزنى كۆرۈشكە شەرتنىڭكى بولماسلىق دەلىلچۇ كەلتۈرۈپتۇ. بۇ نېمىدۇر ئۇ؟ نەزەر ۋە بۇ گەپ دەيدۇ. يەنى بۇ ئاللا تائالانىڭكى ئۇ يەرنىڭكى ئۆزىدە بىز نېمە ئۇ؟ ئاللا تائالا قانداقكى بىزنى كۆرگەن ۋاقتىدا ھېچقانداق بىر شەرت نېمە يوق. ئۇنداق بولغاندىكىن بۇ تەرەپكە قاراپ، ئاندىن كېيىن ئۇ دۇنيادىمۇ ئاللا تائالاغا بىز كۆرگەن ۋاقىتتا ئۇنداق بىر شەرت يوق دەپ ئاشۇنداق دەلىل كەلتۈرۈپتىكەن. لېكىن بۇ دەلىلنىڭ ئۆزى بىر نېمىلىك بار، ئۇنىڭدا بىر شۈبھە، بىر قاراپ بېقىش شۇ بار دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى گەپ نېمىدىدۇر ئۇ؟ كۆرۈشتۇر، بىھاسسەتىل بەسەرى. يەنى بىز كۆرىمىز دېگەن گەپ بىزنىڭكى كۆرۈش قۇۋۋىتىمىزدىن ئىبارەت بولغان بىر كۆرۈش قۇۋۋەت بار، ھاسسەتىل بەسەر دەيدىغان. بىز شۇنىڭ بىلەن كۆرىمىز دېگەن نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ. يەنى بۇ گەپ شۇ دەيدۇ. ئەمدى ئەگەر يەنە بۇ گەپكە دېيىلىپ قالسا، ئەگەر دېيىلسە، ئەگەر مانا بۇ ئاللا تائالانى كۆرۈش رۇئيەت جائىز بولسا، يەنى ئاللا كۆرگىلى بولىدۇ دېسىڭىز ئۇ دۇنيانىڭ ئۆزىدە. لېكىن ھاسسە نېمە ئىكەن؟ كۆرۈش قۇۋۋىتىدىن ئىبارەت بولغان بىر قۇۋۋەت ساق-سالامەتكەن. ئۇ چاغدا جەزمەن ۋاجىپ بولىدۇ، شۇ نەرسىنى شۇ كۆرۈلگەي. ئۇ نەرسىنى نېمە قىلغاي؟ كۆرۈش شۇ ۋاجىپ. ۋە ئەگەر ئۇنداق بولمىسا، ھەر ئاي دۇرۇس بولىدۇ شۇكى بولغاي، بىزنىڭكى ھۇزۇرىمىزدا بىر يوغان بىر تاغ بولغايكى، ئۇنى بىز كۆرمىگەيمىز. ۋە بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ سەپسەتە دېگەن گەپ بولىدۇ. نېمە دېگەن؟ سەپسەتە دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ما يەردە دەيدۇ ئەمدى مۇشۇ كۆرىمىز، دۇنيا كۆرمەيمىز، ما دۇنيا دېگەن گەپنىڭ ئۆزىدىن. سىزنىڭكى كۆرۈشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئاللانى كۆرۈش دۇرۇس بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دېگەن گەپكەن؟ مۇشۇ كۆرۈش قۇۋۋىتىڭىز دۇرۇس بولسا، ئاندىن كۆرىدىكەنسىز. تۆۋەندىكى جەزمەن بۇنىڭغا قاراپ، ھە، كۆرىدىكەن دېگەن گەپكەن دېگەن گەپ بولىدۇ. ئەگەر سىز بۇنىڭغا ئۇنىمىسىڭىز، قانداق گەپكەن ئاندىن كېيىن؟ بىزنىڭكى ھۇزۇرىمىزدا يوغان بىر تاغ بولسۇن. ئۇنى ئاپىرىپ كۆرمەيلى. بۇ قانداق گەپ بۇ؟ بۇ سەپسەتە گەپ بۇ دەيدۇ. نېمە ئۇ سەپسەتە گەپ بولۇپ قالمامدۇ؟ سىزنىڭكى ئۇ يەردە نېمە ئۇ؟ كۆرۈش دۇرۇس دەپ ئۇنى ئۇنىماي ئاخىرى مۇنداق دېيىش سەپسەتە گەپ بولۇپ قالمامدۇ دېسە، دەيمىز. مەمنۇن ئۇ سىزنىڭ گېپىڭىز. نېمىشقا؟ چۈنكى كۆرۈش بىزنىڭكى نەزىرىمىزدە ئاللا تائالانىڭكى يارىتىشى بىلەن بولىدۇ. يەنى مۇتلەق بىر ئادەمنىڭكى كۆزى بولغاي. بۇ ئىش بىلەنلا كۆرىدىغان بىر ئىش شۇ يوق. ئاللا تائالا بۇ كۆزنى ياراتقان ۋاقتىدا بىر ماددا. بىر بۇ ماددا بولۇپ، شۇ ماددىنى ئىشلىتىش ئارقىلىق بىر ئادەم يەنە بىر نەرسە كۆرىدۇ دەپ ئاشتاق نېمە قىلغان؟ ئاشتاقچۇ ياراتقان. نېمە قىلغان؟ ئۇنى ياراتقان. ۋاجىپ بولمايدۇ، شارائىت تېپىلغان ۋاقتى ئۆزىدە. مانا، ۋاجىپ بولمايدۇ بۇ كۆرۈش، شارائىت تېپىلغان ۋاقتىدا، شارائىت تېپىلدى زادى دېگەندەك شەرت. مانا، ساق-سالامەت، كۆزى سالامەت، ھەم يېقىن ئەمەس، ھەم ئاشتاق دېگەن ۋاقتىدا ئۇ چاغ كۆرۈش ۋاجىپ دەيتتى. ئۇنداق بولغاندىكىن، ئاللا تائالا كۆزنى ياراتتى دېگەن گەپ، كۆرۈشكە دېگەن گەپ. ئاللا تائالا شۇنىڭغا ئاشتاق قىلىدىغان ئەزا قىلىپچۇ ياراتتى. قانداقكى پۇتنىڭ ئۆزى ماڭىدىغانغا، ئاغزىنىڭ ئۆزى گەپ قىلىدىغانغا، قۇلاقنىڭ ئۆزى ياراتقاندەك، ياراتقانغا، ئاڭلايدىغانغا ياراتقاندەك، ھەر بىر ئەزانى شۇنداق قىلىدۇ دەپ نېمە قىلدى؟ ئۇنى ياراتتى. ياراتقاندىكى شۇ بويىچە نېمە قىلدى؟ كۆرىدۇ. ئانىڭ ئاپىرىپ، مانا سىزنىڭكى كۆرۈش قۇۋۋىتىڭىز ھەممىسى ساق-سالامەت بولسا، ئاپىرىپ كۆرۈشىمىز ۋاجىپكەن دېسىڭىزچۇ بولمايدۇ. ۋاجىپ بولمايدۇ بۇ كۆرۈش، شارائىت تېپىلغان ۋاقتىمىزدىمۇ، يەنى سەككىز دانە شەرت تېپىلغان ۋاقتىمىزدىمۇ، بىر ئىككى ھايۋاندا كۆرۈشنىڭ ئۆزى كۆرۈش ۋاجىپچۇ ئەمەس. ئۇ چاغدا شۇ سەككىز دانە شەرت تېپىلسۇن، ئەمما ئۇ ئادەم ئۇنى كۆرمىسۇن، ئۇ نېمە ئۇ؟ بۇ ئاللا ئۆزى نېمە قىلدى، ئەمدى كۆرگەندىن كېيىن ئۇنى كۆرمەيدىغان قىلسا، ئۇ چاغ بولۇۋېرىدۇ دەيدۇ. دۇرۇس ئۇ دەيدۇ. ۋە ئاللا تائالانى كۆرىدىغان، مانا ئاشۇ ئۆزىنىڭكى دەلىلىدە بىر قانچە خىل دەلىل بار دەپ، بىرسى ئەقلىي دەلىل دېگەنتۇق. يەنە بىرسى نېمە؟ سەمئىي دەلىل. سەمئىي دەلىل قاۋۇ دېسە، ۋە سەمئىي دەلىلنىڭ قاتارىدىندۇر ئاللا تائالانىڭكى لا تۇدرىكۇل ئەبسارۇ دېگەن نېمىسى؟ سۆزى. مانا مۇشۇ سۆز ئارقىلىق بىز ئۇ ئاللانى نېمە قىلالمايدۇ، كۆرمەي، نېمە قىلمايدۇ دەيمىز، كۆرەلمەيمىز. شۇ نېمە قىلىمىز ئۇنى؟ كۆرەلمەيمىز دەپ مۇشۇ دۇنيانىڭ ئۆزىنى شۇ دەيمىز. ئەمما ئۇ دۇنيادا نېمە قىلىمىز ئۇنى؟ كۆرىمىز دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ گەپچۇ بولىدۇ دەيدۇ. يەنى ئاللا تائالانى كۆزلەر نېمە قىلالمايدۇ؟ ئىدراك قىلالمايدۇ. يەنى كۆرۈش قۇۋۋىتىنىڭ ئۆزى ئاللانى كۆرەلمەيدۇ دېدى. ئاللانىڭكى ئۆزىنى، ئىنسانلارنىڭكى مۇشۇ دۇنيادىكى كۆزىنىڭ ئۆزى، ئۇنى كۆرۈشنىڭكى ئۆزى نېمە قىلالمايدۇ، ئۇنى كۆرەلمەيدۇ دېدى. كۆرەلمەيدۇ دېگەندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن بۇ دۇنيادا ئاشۇنداق نەرسە بولۇپ، ئۇنى تاپا كۆرۈشنى، ئۇنى كۆرەلمىگەندىن كېيىن، يەنى بۇنىڭكى ئەكسى بولغان، ئۇ دۇنيادا، مەسىلەن، ما نەرسە، ما دۇنيا، ماددىي دۇنيا يوقاپ كەتتى. يوقاپ كەتكەن ۋاقتى ئۇ دۇنياغا بارغان ۋاقتى نېمە دېگەن گەپ بۇنىڭ ئەكسى؟ ئۇنىچۇ تاپىدۇ، ئۇنى كۆرىدۇ دېگەن نېمە بولىدۇ ئۇ؟ گەپچۇ چىقىدۇ بۇ ئايەتتىن. دەيدۇ ئەمدى. ئەمدى جاۋاب، مانا كۆزلەرنىڭكى مانا ئاشۇ بولماقلىقىنى تەسلىم قىلغاندىن كېيىن ئىستىغراق ئۈچۈن. بۇ يەردە ئەمدى لا دەپ كەلگەن بولسا، ئۇ چاغدا لادىن كېيىن بىر نەرسە كەلگەن بولسا، ئۇنىڭ كەلگەن مەنپىينىڭ ئۆزى ئىستىغراق بولىدۇ. يەنى ئۇ زاتنىڭ ئۆزىنى كۆزنىڭكى ھېچقانداق بىر تاپالمايدۇ. قانداق نېمىسى بولسا دېگەن گەپ، بۇ يەردە نېمە؟ ئىستىغراق. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىستىغراقنىڭكى ئاشۇنداق بولۇشى ۋە سەلبنىڭكى ئومۇمىنى پايدا بېرىشى. سەلب دېگەن نېمە؟ يەنى تۇدرىكنىڭ بېشىدا لا بولدى. لا دېگەن يوق دېگەن ئومۇم بولۇشى. ئۇ نېمە ئەمەس؟ ئومۇمنىڭكى سەلبى ئەمەس. يەنى كۆرۈش، ھېچقانداق كۆرۈش يوق دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇ يەردە ئومۇمىي بىر گەپنىڭ ھەممىنى يوقىتىۋاتقانلىقچۇ بولمايدۇ. ئۇنى شۇ يوقىتىۋاتقان بولمايدۇ. ۋە ئىدراكنىڭكى بولماقلىقى ئۇ نېمىدۇر ئۇ؟ يەنى مانا ئىدراك تاپتى دېگەن گەپ، ئۇ مۇتلەق بىر كۆرۈشتۇر. مەيلى ئۇ ئۇنداق بولسۇن يا مۇنداق بولسۇن، ئۇنىچۇ نېمە ئۇ؟ كۆرۈش دەيمىز. ئەمەس، مانا كۆرۈش ئەمەس، ئىھاتىنىڭكى يولىغا بىنائەن كۆرۈلگەن نەرسىنىڭ ھەممىسىنىڭ ئەتراپىنى. يەنى بۇ يەردە كۆردى دېگەن گەپنىڭ ئۆزىدىن پەقەت قانداق بولسا بىر يەردە كۆرسە بولىدىغان گەپ. ئۇنى ئاپىرىپ ئەتراپىدا كەڭ دائىرە بىرمۇ قويماي ھەممىنى نېمە قىلىدۇ، كۆرۈش دېگەنچۇ گەپچۇ ئەمەس. شۇ مەنە يەنە شۇنداق جەزمەن شەيئ يوق، ھېچقانداق دالالەت. بۇنداق بىر ئايەتنىڭ ئۆزىدە ئەۋقات ۋە ئەھۋالنىڭكى ئومۇمىغا نېمە يوق؟ ئۇ يەردە دالالەتچۇ يوق. مانا ئاللا تائالا بۇ كۆز ئۇنى تاپالمايدۇ دېگەن گەپنىڭ ئۆزىدىن يا ئاخىرەتتە ياكى ما دۇنيادا ئۇنداق بىر قەيتچۇ يوق. بۇ نېمە؟ مۇتلەق. مۇتلەق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ بۇ يەردىكى نەرسە نېمىگە قارىتىلىدۇ؟ مۇشۇ دۇنيانىڭ ئۆزىچە كۆرەلمەيدۇ دېگەنچە قارىتىلدى دەيدۇ. يەنە بەزى ۋاقىتتا دەلىل كەلتۈرىدۇ، شۇ ئايەت بىلەن كۆرۈشنىڭكى دۇرۇس ئىكەنلىكىگە دەلىل كەلتۈرىدۇ. نېمىشقا دېسە، نېمىشقا ئۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇنداق كەلتۈرمىسە دېسە، چۈنكى ئەگەر مۇمتەنى بولسا شۇ كۆرۈش، مۇمتەنى بولغان بولسا، يەنى قەتئىي كۆرگىلى بولمايدۇ دېگەن بولسا، ھەر ئاينى ھاسىل بولمايتتى، داڭلىنىش ئۇنى يوق قىلىش بىلەن. ئۇنى يوق قىلىش بىلەن داڭلىنىش ھاسىل بولمايتتى. يەنى نېمە دېدى ئاللا تائالا؟ ئۆزىنى ماختاپ، بۇنى ئىنسانلارنىڭ كۆزىچۇ ئۇنى بىلەلمەيدۇ دېگەندىن كېيىن، ئۇ چاغدا بۇ نېمە بولىدۇ ئۇ چاغدا؟ بۇ گەپنىڭ ئۆزى، يەنى ئاللا تائالا ئۆزى داڭلىغان بولدى، مەن كۆرۈلمەيدىغان بىر زات دېگەنچە بولدى. كۆرۈلمەيدىغان بىر زات دېگەن گەپنىڭ ئۆزىدىن، ئەگەر ئاش مۇمتەنى بولغان بولسا، قەتئىي كۆرۈلمەيدىغان بولسا، ئۇ گەپنى دېيىشنىڭ نېمە پايدىسى بار؟ ئەمما مەن كۆرۈلىمەن، ئەمما سېنىڭ كۆزۈڭ كۆرۈلمەيدۇ دېگەن بۇنداق بولىدۇ. بولغاندىن كېيىن بۇ زاتنىڭكى نەقەدەر ئۇلۇغ، كاتتا بىر قۇدرەت زات ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. شۇڭا ئاللا تائالا مېنى ماختىغان. مەسىلەن، بىر يوق نەرسىگە ئوخشاشكى داڭلانمايدۇ، ئۇ يوق نەرسىنى ئۇنى كۆرمەسلىك بىلەن. ئۇنى كۆرمەسلىك بىلەن ماڭا نېمە قىلمايدۇ، ماختالمايدۇ، ئۇ مۇمتەنى بولغان، كۆرۈش مۇمتەنى بولغان شەرتى. يەنى بىر يوق بىر ئادەمنى بىر نەرسىگە ئاپىرىپ، مەن ئۇ نەرسىنى مەن كۆرەلمىدىم، ئۇ نەرسە قىلالمايدۇ دەپ ئايتا داڭلايدىغان ئىش بارمۇ؟ يوق. ئۇ نەرسە مەۋجۇت بولسا، كۆرگىلى بولسا، ئاندىن كېيىن مەن ئۇنى قىلالمىدىم يا كۆرەلمىدىم، ئاندىن كۆرەلمەيسەن دېسە، ئاندىن كېيىن بۇ ماختىغانلىق بولىدۇ. بۇ نېمە بولىدۇ؟ ماختىغانلىق بولىدۇ. ۋە گەپ شۇ ئەمەس، ماختىلىنىش دېگەن شۇنىڭدا بولىدۇكى، جەزمەن مۇمكىن بولىدۇ، ئۇ نەرسە نېمە قىلىش، كۆرۈش دېگەن ئىشتا ئاندىن كېيىن ئۇ چاغدا ماختالسا، ھە، كۆرۈش ئىمكان بارتى، ئەمما سىز نېمە قىلالمايسىز بۇنى، كۆرەلمەيسىز مانى دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا ماختاش بولىدۇ. بولمىسا، ئۇ ئىمكان بولمىغان نەرسە ئاپىرىپ قىلالمايدىغان نەرسە قىلالمايسىزغۇ دەپ، ئۇنداق دېسە، ئۇ ماختاش بولامدۇ؟ داڭلىغانلىق بولامدۇ؟ ئۇ بولمايدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن ئەمدى بۇ يەردە كۆرۈلمەيدۇ، نېمە ئىش كۆرۈلمەيدۇ دېسە، كۆرۈلمەيدۇ ئاللا تائالانىڭكى ئۆزىنى تەمەننۇ، مانا ئۇنىڭدىن كۆرۈش مۇمتەنى، ئاللا تائالا توسقانلىق جەھىتىدىن ۋە تەئەززۇز ۋە ئۇنى كۈچلەندۈرگەنلىك جەھىتىدىن ئۆزىنىڭكى كىبرىياسىنىڭكى نېمىسى بىلەن، مانا ئۇ پەردىسى بىلەن. يەنى ئۆزى شۇنداق كاتتا ئۇلۇغ زات بولغاندىكىن، بۇ ئۇلۇغ زات بولغاندىكىن، شۇ ئېتىبار بىلەن ئۇنى تەسەۋۋۇر قىلغۇسىز بولغان ھالەتتىكى نېمە ئۇ؟ كاتتا ئۇلۇغ بىر زات. مانا ئۇ زاتنىڭ ئۆزى ئاشتاق بولغاندىكىن، بۇ يەردە كۆرەلمەيدۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئاللا مەن كاتتا بولغاننى كۆرەلمەيسەن، بەك ئۇلۇغ، قىممەتلىك بولغاندىكىن. ھەم ئۇنى كۆرۈشنىڭ ئۆزىنىڭكى ئاشۇ ناھايىتى كاتتا ئۇلۇغ كىشى بولغاندىكىن دەپ، ئاشۇ كاتتىلىقىنى نېمە قىلىش ئۈچۈن؟ كۈچلەندۈرۈش ئۈچۈن بولغان شۇ گەپ. شۇنداق بولغاندىكىن نېمە قىلالمايدىغان، كۆرەلمەيدىغان. قانداقكىن ھازىر دۇنيادا شۇ ھازىر تېلېۋىزور كۆرگەن بىلەن، ئەمما ئەڭ قىممەت، قىممەتنى قانچە قىممەت بولغانچە خەقنىڭكى جىق ئادەم بۇنى كۆرەلمەيدىغان گەپ. نېمىشقا؟ ھەممە يەر، ئۇ يەر، بۇ يەرگە، شۇ، مەسىلەن، ئالماس، ئۇنىڭدىن باشقا ھەر خىل ئېلېمېنتلار بار. ناھايىتى قىممەتلىك. ئەمدى بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى بىزنىڭكى جىق ئادەملەر كۆرمەيدۇ. ئۇنىڭ ئىچىدە پەقەتلا يا 2%، 1% ئادەم كۆرىدۇ ياكى ئۇنىچۇ ئۇقىدۇ. ئۇنى ئاپىرىپ، ئاندىن كېيىن، ئۇنى ئاپىرىپ قانداق گەپ، ئاندىن كېيىن قالغان نەرسە كېرەكنىڭ ئۆزى ھەممە ئادەمنىڭكى ئۆزىدە كۆرىدىغان يەرگە قويسا، ئۇنىڭكى ئالماس ياكى ئۇنى گۆھەر، ئۇ مەرۋايىت دەيدىغان، ئاشۇ تاش دەيدىغان، ئاشۇنداق بىر ئۈنچە مەرۋايىت دەيدىغان بىر نەرسە بولامدا؟ مەسىلەن، تۈمۈدەك، قەلەيدەك ئېيتاق يۈرسە، قىممىتى بولمايدۇ. ئۇنىڭكى قانچىكى ئۇنىڭكى ئۇلۇغلۇقى ئاشۇنداق نېمە بولسا، قانچىكى ئىنسانلار كۆرمىسە، ئۇنىڭكى كاتتىلىقى شۇنداق شۇ ئاشىدىغان گەپ. بۇ ئېتىبار بىلەن بىز ئاللانى نېمە قىلالمايمىز، ئۇنى شۇ كۆرەلمەيمىز دەيدۇ. ئەمدى ئەگەر قىلساق بىز ئىدراكنى، لا تۇدرىك دېدى يا ئاللا تائالا. شۇ يەردىكى ئىدراكنى ئۆزى ئىبارەت قىلساق، كۆرۈشتىن، ئىھاتە يولىغا بىنائەن كۆرۈشتىن، بىر ئەتراپى ۋە ھۇدۇدىنى ئىھاتە قىلىش تەرىپىدىن كۆرۈشتىن ئىبارەت. يەنى ئۇنىڭكى ئۆزىنى ئاللا تائالا سىلى كۆزۈڭلار كۆرۈش تاپالمايدۇ، كۆزۈڭلار ئىدراك قىلالمايدۇ دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى ئاللا تائالانىڭ ئۆزى بىز كۆزىمىز كۆرمەيدۇ، ئەتراپنى ھەممە ئومۇمىي ئوخشاشلا مۇنداق قىلىۋېلىشنى ئۇنىڭ ئۈچۈن قىلالمايدۇ دەپ ئۇنداق نېمە قىلىپ قالساق، ئۇ چاغدا مانا ئايەتنىڭ دەلىلى رۇئيەتنىڭكى دۇرۇس بولغانلىق بولىدۇ. نېمە ئۇ؟ نېمە ئۇ؟ دۇرۇس بولىدۇ. بەلكى شۇ رۇئيەتنىڭكى ۋۇجۇد چىقىشقا بەكرەك تېخى زاھىرچۇ بولىدۇ دەيدۇ. نېمە ئايەت شۇنىڭ دەلىل قىلدى دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى مەنا جەزمەن شۇدۇركى، جەزمەن شۇ زاتنىڭكى كۆرۈشىنىڭكى، مانا، كۆرۈشى، شۇ زاتنىڭكى كۆرگۈسى بىلەن بىللە تۇرغىن، ئۇنى نېمە قىلغان گەپ، ئۇنى كۆزىڭىزدە تاپالمايسىز دېگەنچۇ گەپ بولىدۇ. نېمىشقا؟ ئۇ زاتنىڭكى ئۆزىنىڭكى ئالىي بولغانلىقى جەھەتتىن تاناھىدا. مانا، نېمە قىلىشنى توسسا نېمە؟ ئەڭ يۇقىرى ۋە جاۋانىب ۋە ھۇدۇد دېگەن گەپ بىلەن مۇتتەسىپ بولۇشتا ئۇ زاتنىڭ ئۆزى نېمە ئۇ؟ بەك يىراق. بەك نېمە ئۇنداق زاتچۇ ئەمەس. شۇ جەھەتتىن نېمە قىلمايسىز ئۇنى؟ كۆرەلمەيسىز دېگەننى بولىدۇ، گەپچۇ بولىدۇ. ۋە شۇ ئايەتنىڭكى مانا، ۋە مىنا. ۋە شۇ دەلىللەرنىڭ قاتارىدىن، سەمئىي دەلىللەرنىڭ قاتارىدىندۇر. جەزمەن ئايەتلىرىگە كەلگۈچىدە ئۇ رۇئيەتنىڭكى سوئالىدا مەقرۇندۇر، ئىستىھزام ۋە ئىستىنكارغا نېمىدۇر ئۇ، ئىستىنكار نېمىدۇر ئۇ، مانا ئۇنىڭغا بىر يەرگىچۇ كەلگەندۇر دەيدۇ. رۇئيەتتىكى سوئالغا يەنە ئاللا تائالا نېمە دېدى؟ مۇسا ئەلەيھىسسالام ئەرىنى دېدى. ئەرىنى دېدى. مېنى كۆرسەت دەپ مۇسا ئەلەيھىسسالام ئاللادىن نېمە قىلدى؟ سورىدى. سورىغان ۋاقتىدا بۇ يەردىكى ئاشۇ سەن كۆرەلمەيسەن، ئەگەر نېمە بولسا دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە؟ ناھايىتى كاتتا، ناھايىتى ئۇلۇغ دېگەنچۇ گەپچۇ بولىدۇ. بولغاندىكى بۇنىچۇ ئۇقتۇرىدىغۇ دېسە، جاۋاب. جاۋاب ئەمدى. جەزمەن، مەن بۇ گەپ ئۇلارنىڭكى سەركەشلىك ۋە ئۇلارنىڭكى ئىنادى بولغانلىق جەھىتىدىندۇر. ئۇلارنىڭكى تەلەپ قىلىشىدا ئەمەس، ئۇ كۆرۈشنىڭكى مۇمتەنى بولۇشىچۇ ئەمەس. كۆرەلمەيسىز دېگەن گەپنىڭ ئۆزىدىن، ئەگەر تاغنىڭ ئۆزى ئىشىك تۇرسا، ئاندىن كۆرىسەن دېگەن گەپنىڭ ئۆزىدىن ھەرگىز قەتئىي كۆرەلمەيسەن دېمەكچى ئەمەس. بۇ يەردە كۆرەلمەيسەن دېگەن گەپنىڭ ئۆزى، ئالا تەلەپ قىلىپ تۇرۇۋالغاندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام ئۇچان نېمە قىلدى؟ ئۇنى شۇ تەلەپ قىلدى. تەلەپ قىلغاندىن كېيىن بۇ يەردىكى مەن كۆرەلمەيسەن دېمىدىممۇ؟ مۇ كۆرەلمەيسەن دېگەن گەپ بۇ يەردىچۇ بولىدۇ دېگەن گەپچۇ بولىدۇ. ئەگەر ئۇنداق بولمىسا، ھەر ئاينى ئۇلار مۇسا ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ بۇنىڭدىنچۇ توستى. ئۇلار كۆرگىلى بولمايدۇ، نېمە ئىشىڭ دەيتتى. دېگەن دېمەي، نېمە قىلدى؟ ئاللادىن بۇنى تەلەپ قىلدى. قانداقكى، مانا قىلدى، مانا ئۇ بىر ساۋاقتا ئۇلار سورىدى شۇكى، ئۇلار ئۈچۈن بىر ئىلاھ قىلىپ بەرگەن. مانا بىر ئىلاھ قىلىپ بېرىڭلار يا مۇسا ئەلەيھىسسالامغا. مانا ئاشۇ تورى سىنادىن ھېلىقى قىزىل دېڭىزنى ئۆتۈپ كېتىپ بارغان بىر يەردە بىر مۇنچە ئادەم كالىغا ئىبادەت قىلىپ تۇرىدۇ. تۇرغاندىن كېيىن شۇڭا ئۇلار نېمە دەيدۇ؟ يا مۇسا، بىزگىمۇ مۇشۇنىڭكى ئىلاھى ئاشتاق بولغاندەك بىزنىڭ ئىلاھىمىزنى ئاشتاق قىلىپ بەر دەيدۇ. دېگەندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام بۇ يەردە ئېتىرازچۇ بىلدۈرىدۇ. بۇ نېمە قىلدى؟ بۇ يەردە ئېتىراز بىلدۈردى. مەن بۇ، مانا، بەل ئەنتۇم قەۋمۇن تەجھەلۇن دەپ ئېتىرازچۇ بىلدۈردى. بەلكى سىلەر دېگەن نادان بىر قەۋمكەنسىلەر، بىلمەيدىغان، ھە؟ قانداق گەپ كۆرىدىغان نېمە دېگەن گەپ؟ بۇ دۇنيا كۆرەلامسىلەر؟ دەپ مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. مانا بۇ گەپ بىلدۈرىدۇ شۇنىڭكى رۇئيەتنىڭكى دۇنيادا مۇمكىن ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ كۆرۈلىدۇ. مۇمكىن نېمە؟ مۇمكىن. شۇ جەھەتتىن ئىختىلاپ قىلىشىپ قالدى ساھابە رازىياللاھۇ تائالا ئەنھۇم. شۇنىڭدىكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئايا ئۆزىنىڭكى رەببىنى مىراج كېچىسى كۆرگەنمۇ يا كۆرمىگەنمۇ؟ بۇنى ئىختىلاپ قىلىشىپ قالدى. ئەگەر كۆرۈش قەتئىي مۇمكىن بولمايدىغان بىكار ئىختىلاپ قىلىشالمىغان زاتلار بۇ دەيدۇ. ئىختىلاپ، ۋۇقۇدىكى بولغان ئىختىلاپ، يەنى نېمە دېگەن گەپ؟ ئىمكاننىڭكى دەلىلىدۇر. يەنى مۇمكىنكەن، شۇڭا تالىشىپ قالدى دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. ئەمما چۈشىدە كەلسەك، ئۇ چاغدا چۈشىدە كۆردى دېگەن مەسىلىگە كەلسەك، ئۇ چاغدا ھېكايە قىلىندى بۇنى، سەلەپلەردىن بولغان جىق كىشىلەردىن نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. يەنى ئاللا تائالا ئۆزىنىڭكى رەببىنى مىراجدا ئەمەس، ئاللا تائالا چۈشىدە بولغان بۇ ئىشنىڭ ئۆزى، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ يەردە ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ يەردە كۆردى دېگەنچۇ رىۋايەتچۇ بار. يوق، خاپا شۇنىڭكى جەزمەن بۇ بىر نەۋئىي نېمىدۇر ئۇ، مۇشاھەدەتتۇر. يەنى چۈشىدە كۆرسىمۇ نېمە دېگەن گەپ؟ چۈشىدە كۆرسىمۇ بىر خىل كۆردى دېگەن گەپ بولدى. نېمە بىلەن؟ مانا بولىدىكى قەلب بىلەن ئەمەس، كۆز بىلەن. يەنى كۆز بىلەن ئەمەس، قەلب بىلەن بولىدىغان بىر خىل كۆرۈش بولىدۇ. ئاندىن بۇ كۆرۈش نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ مەزمۇننى نېمە قىلدى ھازىر؟ تۈگىدىكى، مانا ئاشۇنداق خاتا ئېتىقاد قىلغان، ئاللا تائالانى كۆرەلمەيمىز دەپ ئاشۇنداق قىلغان كىشىلەرنىڭكى دەلىلىنىڭ ئۆزى نېمە؟ ئاشۇنداق خاتا. ئۇنىڭكى دەلىلى دەلىلچۇ ئەمەس. ئەمما بىز ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىنىڭ ئۆزى ئاشۇنداق دەلىلى نەقلىي ۋە ئەقلىي بىلەن جەزمەن ئاللا تائالانى ئۇ دۇنيادا نېمە قىلىمىز؟ كۆرىمىز. ئەمما ما دۇنيادا كۆرەلمەسلىكىمىز ئۆزى، ئۇ زاتنىڭ ئۆزى بەك كاتتا ئۇلۇغ بولغاندىكىن، بۇ يەردە كۆرۈشنىڭ ئۆزى نېمە؟ مۇناسىپ ئەمەس. ھەم بىز نېمە؟ كۆرۈشىمىز ئۆزى شەرتلىك. ئاللا تائالا ئۇنداق بولمىغاندىكىن، ما دۇنيانى ئۇ دۇنياغا، بۇ دۇنيانى ئۇ دۇنياغا، مانا ئۇ دۇنيا بۇ دۇنياغا نېمە قىلىش، قىياس قىلىش دۇرۇسچۇ ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن بىز جەزمەن نېمە قىلىمىز، ئۇنى ئاللانى كۆرىمىز دەپچۇ ئېتىقادچۇ قىلىمىز. ئەمدى يەنە بىر گەپ بار ئەمدى. ۋاللاھۇ تائالا، يەنە بىر مەزمۇنغا كەلدۇق. ۋاللاھۇ تائالا خالىقۇن لىئەفئالى ئىبادىھى مىنەل كۇفرى ۋەل ئىمان ۋەت تائەتى ۋەل ئىسيان. بۇ ئەمدى يەنە بىر تالاش تارتىش بولغان مەسىلە. ئەھلى سۈننە ۋەل جامائە بىلەن، ئەھلى سۈننە ۋەل جامائەتنىڭكى غەيرى بولغان ئازغۇن پىرقىلارنىڭكى ئوتتۇرىسىدىكى بىر ئىختىلاپىي بىر مەسىلە. بۇ مۇئتەزىلە ئوتتۇرىسىدىكى نېمە ئۇ؟ مەسىلە ۋە ئۇنىڭدىن باشقا قەدرىيە دەيدىغان ئاشۇنداق نېمىلەر بار، ئازغۇنچۇ پىرقىلار بار. بىز دەيمىزكى، ئاللا تائالا پۈتكۈل كائىناتتىكى بارلىق چوڭ كىچىك ھەر قانداق نەرسە كۆزىمىز كۆرۈنسۇن، كۆرۈنمىسۇن، ئۇ نەرسە مەۋجۇت بولىدىكەن، ئۇ نەرسە نېمە؟ ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئاللاچۇ ياراتتى دەيمىز. ئەمدى بۇ يەردە ياراتتى دېگەن گەپنىڭ ئۆزىدىن ھازىر ئېنىق قىلىپلا كۆزىمىز كۆرۈنىدىغان ماددىي ۋە تەبىئەت دۇنياسىدىكى نەرسىلەرنى ياراتتى دەپ ئۇ يەرگىچۇ بىزنىڭ ئېڭىمىز شۇ يەرگە بارىدۇ. لېكىن بۇ يەردە ياراتتى دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ بولماستىن، ئۇ تەبىئەتنىڭ دۇنياسى، شۇ تەبىئەت دۇنياسى ماددىي نەرسە، شۇ مەۋجۇت دۇنياسىنىڭ ئىچىدىكى مەلۇم بىر تەرەپ. نېمە ئۇ مەلۇم بىر قىسمى؟ ئۇ تەبىئەتتىن باشقا، يەنى ماددىدىن باشقا يەنە بىر قانچە نېمىلەر بار؟ ئۇ نەرسىلەرچۇ بار. ئۇ نەرسىمۇ ئاللا نېمە قىلدى دەيمىز؟ مەسىلەن، ئەقىل، شامال، ئىلىم، پىكىر، ھېسسىيات دېگەنلەرنىڭ ئۆزى. ھەممىسى نېمە ئۇ؟ بۇ ئاللا تائالا نېمە ئۇ نەرسە. ئۇ نەرسە بولغاندىكىن، ئۇنىڭدىن باشقا ئىنساننىڭكى ما ھەرىكەت، مەسىلەن، ھەرىكەت دەيلى. قول مۇنداق ھەرىكەت قىلغاندا بىلىمىز. بۇ ھەرىكەتنىڭ ئۆزى بىر ئەمەل بولىدۇ. ئەمەل بولغاندىكىن بۇ مەنىۋى نەرسە ئۇ. مەنىۋى نەرسە بولغاندىكىن بۇنى پەقەت، مەسىلەن، ناماز ئوقۇدى، زاكات بەردى، ھارۋا ئىچتى، قىمار ئوينىدى دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ پەقەت بىزنىڭكى جىسمىمىزنىڭكى، مۇشۇ ماددىنىڭكى ھەرىكەت قىلغان بولىدۇ. ئۇنىڭكى ئاندىكى شەكلى بىز نېمە دەيمىز، ئاندىن مۇنداق ھەرىكەت قىلغان قاراپ، ھە، بۇ ئادەم ئوغرىلىق قىلدى، زىنا قىلدى، يالغان گەپ قىلدى، ئىمان ئېيتىپ مۇسۇلمان بولدى دەيمىز. مانا مۇشۇنىڭ ھەممىسى نېمە؟ نەرسە. بۇ نەرسىلەرنىڭ ھەممىسىنى ئاللا نېمە قىلدى دەيمىز؟ ئېتىقاد، نېمە؟ ياراتتى دەيمىز. نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنى ياراتتى دەيمىز. ساراڭ بولۇش، ئەقىللىق بولۇش، ئالىم بولۇش دېگەننىڭ ھەممىسى نېمە؟ مەنىۋى بىر نەرسە. مەنىۋى بىر نەرسە بولغاندىن كېيىن، شۇ مەنىۋى نەرسىنىڭ ئۆزى ئۇ نېمە؟ مەۋجۇت بىر نەرسە. مەۋجۇت بولغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن ئۇنىڭكى ئۆزىنى، چۈنكى ئاللا تائالا، مانا ھەر نەرسىنى ئاللا تائالا نېمە قىلدى ئۇنى؟ مانا ياراتتى دېگەن نېمە ئايەت بىر قانچە يەردە جۇبا. ھەم ئەقلىي تەرەپتە بۇنى تەلەپچۇ قىلدۇق. ئاندىكىن بىز بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ جەزمەن ئاللاچۇ ياراتتى دەيمىز. لېكىن ياراتقاننىڭ ئۆزىدە ئاللا تائالانىڭكى ئىككى خىل نەرسە بار. ئىككى خىل بۆلۈنىدۇ. بىرسى تەكۋىن. تەكۋىن دېگەن گەپنىڭ ئۆزى ئاللا تائالا بۇ ياراتقان ماددىي ۋە تەبىئەت دۇنياسىدىكى تەبىئىي نەرسىلەرنىڭ ئۆزىدىكى يارىتىپ قويدى، ياراتقان پېتىملا ئۇنىڭدا ھېچقانداق بىر ئىختىيار، ئەقىل، تەپەككۇر، ئويلايدىغان ھاياتلىق بىر نەرسە، ھايات ئۆزىگە چۈشۈپ بولسىمۇ، ئۇنداق بىر نەرسىچۇ يوق. شۇ ياراتقان پېتىم ئاللا تائالا قانداق قىلغان بولسا، ئاپتوماتىك ھالەتتە، مەسىلەن، قۇياشنى، ئاسماننى، زېمىننى، ئۇنىڭدىن باشقا ئىنسانلارنىڭكى، مانا مۇشۇ نېمىسىنى، ئۆزىنىڭكى بەدىنىنى مۇشۇ تۇغۇلغان ۋاقتى مۇشۇنداق تۇغۇلۇش، مۇنداق يېيىش، مانا ھايۋان، ھەممە نەرسە مۇشۇنداق ھالەتتە، ئاپتوماتىك ھالەتتە بۇنى مۇشۇنداق قىلدى دەپ، بۇنىڭغا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئادەمنىڭكى مۇداخىلىسى يوق. بۇ ئاپتوماتىك ھالەتتە بولۇۋېرىدۇ. مانا ئاپتوماتىك ھالەتتە بولىدۇ. مۇشۇ ياراتتى بولىدۇ. ئىككىنچى بىر نەرسە بار. ئۇ ياراتقان نەرسىلەرنىڭ ئۆزى، بۇ نېمە؟ ئۇ ياراتقاننىڭ ئۆزى ئاللا تائالانىڭكى، مانا بۇ بەزى نەرسە بار، ئۇ نەرسىلەرنىڭ ئۆزىنى ئاللا شۇنداق ياراتتى، ئۇ ياراتقان نەرسە ئاشۇ. يەنە بىر نەرسىلەر باركى، ئۇ ئاللا تائالا ئۇنى يارىتىپ قويدى. ئەمما ئۇنىڭكى ۋۇجۇد چىقىشى ئۈچۈن، مانا ئاللا تائالا ۋۇجۇد چىقاردى، ئەمما ئۇنى ۋۇجۇد چىقىشى ئۈچۈن ئۇنىڭغا كېرەك بولغان ئىرادە ۋە نېمە بار؟ ھەر ئەقىل تەپەككۇر بار. بۇنى ئىشلىتىش ئارقىلىق بۇ نەرسىلەرنىڭ ئۆزىنى، شۇ نەرسىنى ئۇ ئادەم ئىشلىتىپ، ئاندىن كېيىن ئاشۇ ئادەت بىر نەرسىلەرنى شۇ ئۇنى ۋۇجۇدقا ئەچىقىدۇ. بۇ نەرسىلەرنىڭ ئۆزى بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇ ھېلىقى نەرسىلەرنىڭ ئۆزى ئىككىسى ئوتتۇرا پەرق ئاشۇنداق بولغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن نەرسىلەرنىڭ ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنىمۇ ئاللاچۇ ياراتتى. شۇنىڭدا ئىنساننىڭ قىلىۋاتقان، ماڭغان، تۇرغان، ئىمان ئېيتقان، گۇناھ ئىش قىلغان، ياخشى ئىش قىلغان، ناماز ئوقۇغان، مانا ئوغرىلىق قىلغان ھەممىنى نېمە دەيمىز ئۇنى؟ ئاللا ياراتتى دەيمىز. بۇ يارىتىپ بولغاندىن كېيىن، بۇنى قىلىشتا ئاندىن كېيىن، سىز ما ياخشى ئىش قىلسا، بۇ يەردە شۇ يارىتىلغان نەرسىنىڭ ئىچىدە ھېچقانداق ھۆر بىر نەرسە يوق، بىر نەرسە بار، ئۇ ئاپتوماتىك قىلىدۇ. يەنە بىر نەرسە بار، ئىنسان. ئىنساننىڭ ئۆزى ئۆزىدە قالغان نەرسىگە ئوخشىمايدىغان، ئاشۇنداق تەپەككۇر قىلىدىغان، ئويلىيالايدىغان، بىر نەرسىنى ئۇقالايدىغان ئاشۇنداق بىر خىل خۇسۇسىيەت قىلىپ ياراتتى. بۇنىڭغا قارىتا ئاندىكى ئۆزىنىڭكى ئاشۇ كۈچىگە، ئاشۇ نېمىسىگە ئاساسەن ئۆزى تاللاش ھوقۇقىچۇ بار. بۇنى قارىتىپ ئاندىكىن يارىتىپ بولغان ئاللا تائالا ئايەتتىكى نەرسىنى ئاپىرىپ، مانى قىلامدۇ، ئانى قىلامدۇ، بۇنى قىلامدۇ، ھەممىسى ئوپئوچۇق. بۇنى ئاللا تائالا بۇنى بىلىسىز دەپ ئەقىلنى بىللە ياراتقاندىكىن، ئۇنىڭ باشقا رەھمەت قىلىپ پەيغەمبەرنى ۋە كىتابنى چۈشۈردى. بۇنىڭ بىلەن ئاندىكىن ئىختىيارنىڭ ئۆزى ئا نەرسىنى قىل دەيمىز. ئاش نەرسە كېرەكنىڭ ئۆزىنىمۇ، مانا قىلغان نەرسە كېرەكنى بۇ ئادەم شۇنداق قولىدا تەك مۇنداق قىلدى. تاللىدى ئەمدى ئىختىيار بىلەن. بۇ نەرسە ۋۇجۇدقا چىقتى. بۇ ئادەمنىڭكى كەسىپ قالدىكى بۇ ئادەم قىلدى دەيمىز. ئەمما ماھىيەتتە كىم قىلدى ئۇنى؟ ئاللاچۇ يارىتىپ ئاشتاقچۇ قىلدى. مانا مۇشۇنداق نەرسىدىن ئىبارەت بولغان بىز ئاشتاقچۇ دەيمىز. ئەمدى بۇنىڭ قارشىسىدا مۇتەزىلە دەيدىغان ئاشتاق ئازغۇن پىرقىلارنىڭ ئۆزى شۇنداق دەيدىكى، ئاللا تائالا مانا ياخشى ئىشنى ئاللا ياراتقان. نېمە قىلغان ئۇنى؟ مەسىلەن، ناماز ئوقۇش، ياخشىلىق قىلىش، ۋەدىسىدە تۇرۇش، ئوغرىلىق قىلماسلىق، ئىبادەت قىلىش دېگەن گەپنى ئۇنىچۇ ئىنسانلار ئۆزىچۇ ئاللا ياراتقان. ئەمما ئۇنىڭكى يامىنى بولغان، ئەسكىسى بولغان بىر تەرىپى بار. ئۇ قاۋۇ كۇفر، كاپىر بولۇش، مۇناپىق بولۇش، مۇشرىك بولۇش، خىرىستىيان بولۇش، يەھۇدىي بولۇش، ئۇنى پاسىق بولۇش دېگەنلىرىدەك، مانا ھاراق ئىچىش، ئوغرىلىق قىلىش، زىنا قىلىش، پاھىشىۋازلىق قىلىش، مانا خەقنىڭ مېلىنى ئېلىپ قېلىش، ۋەدىسىدە تۇرماسلىق دېگەن گەپنىڭ ئۆزىنى، بۇنى ئاللا ياراتقانچۇ ئەمەس. بۇنى پەقەت ئىنسان ئۆزى نېمە قىلدى، بۇنى ياراتتى. نېمىشقا ئۇنداق دەيمىز دېسە، ئۇلار ئەگەر ئاللا يارىتىپ قويۇپ، ئۇنى ئاپىرىپ ئىنسانلار قىلىپ قالغان بولسا، بۇنى ئاپىرىپ سەن مانى قىلدىڭ دەپ جازالاپ قىلسا توغرا بولمايدۇ. ئادىل بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ يارىتىلغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى بەزى ئاللا ياراتقان، بەزى نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئاللاچۇ ئۇنى ياراتمىغان، ئىنسان ئۆزى نېمە قىلغان بۇنى ياراتقان. شۇ ئېتىبار ئۆزى قىلغاندىكىن ئاندىكى جازا، ئۇ چاغدا مۇكاپات بۇنىڭ ئۈچۈن كېلىدۇ دەپ ئاشۇنداق نېمە قىلىدۇ ئۇلار، ئاشۇنداق شۇ ئېتىقاد قىلىدۇ. بۇنىڭكى ئېتىقادىنىڭ ئۆزى مانا قۇرئان ۋە ھەدىس، شۇنداق ئەقلىي نېمىگە، تەپەككۇرغا تۈپتىن نېمە ئۇ؟ زىت. نېمە ئۇ؟ تۈپتىن زىت. ئۇنىڭ ئۈچۈن توغرا ئەمەس. شۇڭا بۇلارنىڭكى ئېتىقادىدا مانا ھەر قانداق نەرسىنىڭكى ياخشى، يامان، توغرا، توغرا ئەمەس ئىكەنلىكىنى بىردىنبىر ئۆلچەيدىغان نەرسە نېمە دەيدۇ؟ ئەقىل دەيدۇ. نېمە دەيدۇ؟ يەنى ھەسەن، قەبىھ ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان، بىلىدىغان بىردىنبىر نەرسە ئەقىل. ئەقىلدىن باشقا نەرسە بىلەلمەيدۇ دەيدۇ. مانا ۋەھىي، ئۇ نېمە؟ ئۇ ھەدىس، قۇرئان، ئۇ قېلىپ قالدى. ئۇنىڭ بىلەن كارىمىز يوق. پەقەت ئەقىل بىلىدۇ دەيدۇ. ئەقىل بىلگەندىن كېيىن قۇرئان، ھەدىس ئۇ ئىككىنچى ئورۇندا تۇرىدۇ دەيدۇ. مۇنداق قاراۋاتىدۇ ئاجايىپ نېمە. شۇنىڭ بىلەن مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاشۇ ئازغۇنچۇ پىكىرچۇ بولۇپ قالغان. نېمە قالدى؟ ئازغۇنچۇ پىكىر بولۇپ قالغان. شۇنى ئېزىپ كەتكەن بۇلار. بىز ئەمدى مۇشۇ مەزمۇنغا كەلدۇق ئەمدى. بۇ ناھايىتى مۇھىم مەسىلىنىڭ بىرى. ھەم كۈنىمىزدىمۇ مۇشۇ مەسىلىلەرنىڭ ئۆزىنى تازا ئۇقۇپ بولالماي، نەچچە ئادەمنىڭ ئۆزى ئۇقا-ئۇقماي ناماز ئوقۇپ تۇرۇپ، ھەتتاكى قارىي، ئۆلىما ياكى نېمە تۇرۇپ، مۇشۇنداق بىر مەسىلىلەرنى ئۇقۇپ بولالماي، يەنى، ئۇقۇپ بولالماي، شۇنىڭ بىلەن دىندىن چىقىپ كەتكەن، ئېزىپ كەتكەن ئىشلارچۇ ناھايىتى جىق ھەم زامانىمىزدا كۆرۈۋاتىمىز. كۈندە كۈنىگە يېڭى چىقىۋاتىدۇ. ھەر خىل شەكىلدە. يەنە نېمە قىلىپ تۇرىدۇ؟ يەنە ناماز ئوقۇپ تۇرىدۇ، بىر نەرسە قىلىپ تۇرىدۇ. ئاخىرى مۇشۇنداق بىر چۈشەنچە ئۆزىگە توغرا بىر شەكىلدە قىلمايلا ئاندىن دىندىن چىقىپ كەتكەن. ھە، بۇنى بۇ دۇنيادا ئۇقمايمىز. دىندىن چىقىپ كەتتى يا كىردى يا دىندا بار ئۇنداق ئادەمنىڭ ئۆزىنى چىرايى ئاقىرىپ بولسا قارىداپ قالغان، قارا بولسا ئاقىرىپ قالغان ئىش يوق. بۇنىڭكى قانداق ئىكەنلىكى شۇنداق بىر چۈشەنچە، بىرسى ئەمەل. ھەرىكىتىگە قاراپ بىلىمىز. بۇنى ھەم ئىچكى دۇنيادا بەك بىلمەيمىز ئۇنى. ئەمما بۇنىڭكى قانداق ئىكەنلىكى دۇنياغا بارغاندىن كېيىن چىققان ئەمدى. ھازىر ئەمدى مۇشۇ مەسىلىنىڭ ئۈستىدە توختىلىدىغان گەپ. ھازىر ئەمدى. ۋاللاھۇ تائالا خالىقۇن لىئەفئال ئىبادى. ئاللا تائالا ياراتقۇچىدۇر، ياراتقاندۇر، ئۆزىنىڭكى بەندىلىرىنىڭ قىلىقلىرىنى ياراتقاندۇر. ئۇ قىلىق نېمىدىن ئىدى؟ كۇپۇر، ئىمان، تائەت، ئىھساندىن ئىدى. بۇ يەر تۆتنىڭ گېپىنى قىلىپ قويدى. بۇنىڭدىن باشقا بارلىق نەرسە، بۇ يەر تۆت نەرسە ئەمەس، بۇ يەر مىسال، مىسال بولۇپ، يەنى مىسال جەھەتتە بۇنى شۇ بۇ يەرگە كەلتۈرۈپ قويدى. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭ ئىچىدىكى، مەسىلەن، كۇپۇر، ئىمان، ئىمان بىلەن تائەتنى قوبۇل قىلدى بىزنىڭكى. ئەمما كۇپۇر بىلەن ئىسيان، پاسىق، ئوغرىلىق، زىنا دېگەن گەپنىڭ ئۆزىنى ئاللا ياراتقان دېگەندىكىن ھەممە ئادەم كاللىسى ئۆتىدۇ. ھەممە ئادەمنىڭ كاللىسى ئۆتۈپ ئەمدى بۇنى ياراتقان بولسا ئاللا، بۇ ئادەم مېنى، بىر ئادەم كاپىر بوپتۇ، ئوغرىلىق قىپتۇ، زىنا قىپتۇ، پاسىق بوپتۇ. ھە، بۇنىڭغا قارىتا ئۇ چاغدا جازاسى قانداق بولىدۇ بۇ؟ ئادالەت بولامدا؟ ھە، بولمايدۇ. مانا بۇلار مۇشۇنىڭغا ئىشىنىپ، ئاندىن كېيىن ئەقىلنىڭ مۇشۇ تەرىپىگە نېمە قىلىپ، ئەقىل بىلەن ئىشلەپ كەتتى دەپ، ئاندىن كېيىن بۇ قەدەرگە نېمە قىلغان گەپ؟ ئىنكارچى قىلغان گەپ. بىز ھازىر دېگەندەك، ئاللا تائالا مانا ھەممە نەرسە نېمە قىلدى؟ ھەممە نەرسىنى مەيلى كۇپۇر بولسۇن، مەيلى پاسىق، ئوغرىلىق، قىمارۋاز، ۋەدىسى تۇرمايدىغان يالغانچى، كاززاپ، مۇشۇنداق بولسۇن. ئۇنىڭدىن قارشىسى بولغان ياخشى، تەقۋا، مۇتتەقى، سالىھ ۋە ئۇنىڭ باشقا ھەرىكەتنىڭ ھەممىسى بولسۇن. ئاللا تائالا قانداقكى جىسىمنى ياراتقاندەك ئۇنى ياراتتى. ئۇنىڭكى نېمىلىرى بار؟ ئۇ مەۋجۇت نەرسە. ئۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى، قانداقكى جىسىمنى ئۆزى، ئۇنىڭ سەۋەبكە باغلىغاندەك، ئۇنىڭكى شەرت بىر نەرسە باغلىغاندەك، بۇ نەرسىلەرنىڭ ئۆزى نېمە قىلغان؟ شەرت ۋە سەۋەبكە باغلىغان گەپ. شۇ ئىشنى قىلسا ئوغرى بولىدۇ، شۇ ئىشنى قىلسا نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ پاسىق بولىدۇ، شۇ ئىشنى قىلسا كاپىر بولىدۇ. مۇنداق شۇ بار. بۇنى ھەممىنى ئاللا مۇشۇنداق يارىتىپ قويغان. ياراتقاندىن كېيىن ئاپىرىپ بۇنىچۇ، ياراتقاندىن كېيىن قانداقكى ما جوزىنىڭ ئۈستىدە ھەممە مۇشۇنداق، بۇنىڭ ئىچىدە ھەممە نەرسە بار. زىيان قىلىدىغان، ئاشۇ ھېلىقى زەھەر، ژىڭنە تارتىپ، ئۇنىڭ باشقا ھەممە پايدا، ھەممىدە بار. بۇ يەردە ئاپىرىپ بۇنى ئۇقىدىغان بىردىنبىر نەرسە نېمە؟ ئاڭلايدىغان نەرسىنىڭ ئۆزى ئەقىل بار. ئەقىلنى بېرىپ قويدى. قالغان مەخلۇقاتلار ئەقىلچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق، ھە، ما ئادەمنىڭ ئۆزى، مەن مانداقكەن، مانا ئىمان ئېيتسام بولغۇدەك، كاپىر بولسام بولغۇدەك، دەپ ئۆزىدىكى ئەقىل تەپەككۇرنى ئىشلىتىش ئارقىلىق بۇنچە ئۇنچە بىلالايدۇ. مانا ئىنسانلارنىڭ ئۆزىگە بۇنداق بىر جۈزئىي ئىختىيارنى ئاللا بەرگەندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن قانداق بولغاندىكىن، جازا، مۇكاپات بۇنىڭغىچۇ كېلىدۇ. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاللا تائالا ئىنساننىڭكى قالغان مەخلۇقاتقا ئوخشاش، ھېلىقى ئوخشىمايدىغان ما تەرىپى ئەقىللىق قىلىپ ئەڭ يۇقىرى دەرىجىگە مەخلۇق قىلىپ بىر نەرسە بىلالايدىغان قىلىپ ياراتقاندىن كېيىن، يەنە سەن بۇنى بىل دەپ قويماستىن، قانداق قىلدى ئاللا تائالا؟ تارىختىن بۇيان، ئادەم ئەلەيھىسسالامنى ياراتقاندىن تارتىپ، مانا مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ زامانىغا كەلگۈچىلىك، مانا ھەر دەۋر، ھەر يەرنىڭ ئۆزىدە پەيغەمبەرچۇ ئەۋەتتى. بۇ پەيغەمبەر نېمە قىلدى؟ ئاندىن كېيىن بۇنى ئۇقۇپ بولالمايدۇ، بۇ ئەقىللەر ئۇقۇپ بولالمايدۇ، بۇ ئىنسانلار ئۇقمايدۇ دەپ، ئۇنى ئاندىن كېيىن پەيغەمبەرنىڭ ئۆزى بۇنى ئاللا دەپ، مانى قىلسىڭ زىيان بولىدۇ، مانى قىلسىڭ خاتا بولىدۇ، مانى پايدا بولىدۇ دەپ بۇنى ئۆگىتىدىغان پەيغەمبەرنىچۇ ئەۋەتتى. ئەۋەتكەندىن كېيىن شۇنى ئاندىن كېيىن ئانىغا ماقۇل دەيسىز، ئۇ چاغدا ياخشى ئىش قىلىسىز. ئەگەر ياق دەيسىز، ئۇ چاغدا ئىختىيار سىزدە. قانداقكى ماقۇل دەپ ماڭغان ئادەمنىمۇ ئۆزىنىڭ ئىختىيارى بىلەن بىر ئادەم گەدىنى ئىشلىتىپ قىلمىدى ئۇنى. قىلمىدى. قىلمىغاندىن كېيىن سىز ئۇنىڭغا قارشى چىققاندا سىز گەدىنى ئىش بىتتى. پەقەت ئۆزىڭىزنىڭكى كۆڭلىدىكى نېمە؟ پىكرى، چۈشەنچە ۋە ئىختىيارىي مەسىلە ئۆزىڭىزدە. بۇندا ھېچقانداق بىر نېمە يوق. بۇ ئىختىيارىي مەسىلە. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىختىيار بىلەن ئادەم ئانى قانداق، ئانى مۇكاپات ئانى ئالغاندەك، ئەگەر ئىختىيار ئۇنى ئالمىغان بولسا، ئۇنىڭ قارشىسىغا مۇكاپات جازا بولغان، مۇنۇ كىردى. بۇ نېمە؟ بۇ ئادالەت بۇ يەرگە كەلدى. بۇ ئادەمنىڭ جۈزئىي ئىختىيارىنى تاللاپ قالغانغا ئاساسەن، بۇنىڭغا ئاللاھنىڭكى جازا مۇكاپات بۇ يەردىچۇ كەلگەن بولىدۇ. مانا بۇ. بىز مۇنداق نېمە قىلىمىز، ئۇنى ئېتىقادچۇ قىلىمىز. ئالىمنىڭكى ئېتىقادى ئۆزى، مانا خۇدايىم بىر دەپ، ئاللا بىر دەپ، ئۇ چاغدا ھەر بىر يامان قىلىقنىڭ ئۆزىنى، شەرنىڭ ئۆزىنى ئاللاغا ئىسپات قىلغىلى بولمايدۇ. ئۇنى ئىنسانلار ياراتتى دەپ قويساق، ئۇ چاغدا ئاللا مانا ھەر نەرسىنى ياراتتى دېگەن گەپكە ۋە شۇنىڭدەك مانا ئاللا يەككە يېگانە دېگەن بۇ چۈشەنچىگە نېمە بولغان بولىدۇ؟ زىتچۇ بولغان بولىدۇ. ئۇ چاغدا ھەر بىر ئىنسان بىردىن خۇدا بولىدۇ. ھەر بىر ئەسكى ئىش قىلغان ئادەم، كاپىرنىڭ ئۆزى. ئۇ چاغدا بىر بولدى دېگەن خۇدانىڭ ئۆزى قانچە بولۇپ كەتتى بۇنىڭ ئېتىقادىدا، ئۇنى ناھايىتى يوق، سان ساناقسىز بولۇپ قالغان گەپ. بۇ ئەمەلىيەتكە نېمە ئەمەس؟ ئۇيغۇنچۇ ئەمەس. ئۇيغۇنچۇ ئەمەس. مانا مۇشۇ گەپنىڭ ئۈستىگە توختىلىۋاتىدۇ. مانا دەيدۇ. بىز مۇشۇنداق ئېتىقاد قىلىمىز ئەمەس، نېمە ئوخشاشكى گۇمان قىلىدۇ دەيدۇ مۇئتەزىلە. شۇنىڭ جەزمەن بەن ئۆزىنىڭ قىلىقىنى ياراتقۇچىدۇر دەيدۇ. مانا ئەڭ ئېغىر مەسىلە. بۇنى چۈشىنىش بەك مۇھىم. بىر نازۇك مەسىلىنىڭ بىرسىچۇ مۇشۇ. مانا مۇشۇ مەسىلىنى دەپ جىق ئادەمنىڭ ئۆزى كاپىر بولۇپ كېتىدۇ. ئۇقۇپ بولالمايدۇ. ئەمدى ئۇقۇپ تۇرۇپ، شۇ بويىچە ئەمەل قىلسا، خۇدايىمنىڭ ئۇ كىشىگە بولغان ھىدايىتى ۋە ئىنئامى. مۇنداق دەپ چۈشىنىش كېرەك. شۇ مۇشۇ مەسىلىنى دەپ، ما ئىسلام دۇنياسىدا مەن مۇسۇلمان دەۋاتقان ئادەم، تارىختىن بۇيان بولغان مۇئتەزىلە دېگەن گەپنىڭ ئۆزى ئەڭ نېمە ئۇ تەقۋا كىشىلەر ئۇ. تەقۋا كىشىلەر بولۇپ، كېچە-كۈندۈز ئىبادەت قىلىدىغان، مانا ئاشۇ تەركى دۇنيا دەپ دۇنيانىڭ ئالاقىسى يوق. ئاشۇنداق قىلىپ پەقەت ئىبادەت بىلەن، ياخشى ئىش بىلەن ئۆتكەن ئادەملەر بۇ. ئاشۇنىڭكى ئاشۇ بىر ناماز ئوقۇسا كېچىچە، نەچچە كۈن ئاشۇنداق ئۇخلىماي ناماز ئوقۇپ، ئىبادەت قىلىپ ئاشۇنداق ئۆتىدىغان، ھەتتاكى بۇلارنىڭ ئۆزى نەچچىسى ھاپىز، نەچچىسى ئۆزى قۇرئاننى دېگەندە شۇ ئەلھەمدۇلىللا ئوقۇۋاتىدىغان، يا ئۇنىڭدىن باشقا ناھايىتى جىق كىشىنى بىلىدىغان ئادەملەر بۇ. شۇنداق تۇرۇقلۇغان، مەسىلەن، تارىختىن بۇيان، مەسىلەن، مۇشۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالانى ئۆلتۈرگەن، شۇنىڭدەك ئەلى رەزىياللاھۇ تائالانى ئۆلتۈرگەن ئاشۇ كىشىلەرنىڭ ئۆزى ئەڭ نېمىتى، شۇ ۋاقىت ئۆزىدە ئابدۇراھمان مۇلجەم دېگەن ئاشۇ نېمە، ئاشۇ ئادەم. ۋە ئۇنىڭدىن باشقا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۆلتۈرگەن ھېلىقى نېمە؟ بۇ ئاجايىپ تەقۋا ئادەمكەن. قۇرئاننى شۇنداق ئوقۇيدىغان، كېچىمۇ كۈندۈز ئىبادەت قىلغان، خەلق ئوتتۇرىسىدا ئاجايىپ تەقۋا دەپ نام ئالغان بىر ئادەمكەن. شۇنداق ئاپىرىپ خۇدايىم قانداق بولدى ئەنە؟ ئۆزىنىڭ كىچىككىنە بىر پىكىر، خاتا بىر چۈشەنچە جەھىتىدىن خاتا چۈشىنىپ قېلىپ، ئا ئادەمنىڭ ئۆزى ئەڭ چوڭ ئىشنى شۇ قىلىپ قويغان. كاپىر ئەمدى. مەسىلە شۇ قىلىپ قويغان. دېمەك، بۇ ئىلىمنىڭ جىق بولۇشى، ئىلىمنى ئوقۇپ قويۇشى، قۇرئاننى ئوقۇپ قويۇشى، ئۇ باشقا ئىش. ھىدايەت شۇ باشقا ئىش. شۇنىڭ ئۈچۈن نېمە دەيمىز؟ داۋاملىق نامازىمىزنىڭكى ئۆزىنىڭكى ھەر بىر رەكىتىدە ئىھدىنەس سىراتەل مۇستەقىم دەيدىغان گەپ شۇ. ئەمدى بۇ يەردە دەيدۇ، ۋە جەزمەن بولغان ئىدى، مانا ئەۋۋالقىلىرى، شۇ مۇتەزىلىدىن بولغان ئەۋۋالقىلىرى، مانا يەتەھاشۇنە ئەن ئىتلاقى لەفزۇل خالىق ئەلە ئەل ئەب دەيدۇ. ۋە ئەمدى بۇ مۇتەزىلىنىڭكى ئەۋۋال قىسىملىرى، ئەۋۋالقى دەۋردە ئۆتكەنلىرى، مانا ئۆزى توسۇتتى ئۇلار خالىق دېگەن لەپزىنى بەندىگە ئىشلىتىشكىچۇ، ئۆزىچۇ، ئۆزى سەل دىققەت قىلاتتى. يەنى توستى، دېمەيتتى دەيدۇ. بەندىمۇ خالىق دېمەيتتى دەيدۇ. ۋە يىغىلتىلا كىپايە قىلتار ئۇلار نېمە دەپ؟ مۇجىد ۋە مۇختەرى دەپ ۋە بۇنىڭ ئوخشايدىغان گەپنى دەپ قويدى. مۇجىد دېگەن نېمە؟ پەيدا قىلغۇچى، ئۇنى كەشىپ قىلغۇچى، ياراتقۇچى، ياراتقۇچى دېمەي، بۇ يېڭىدىن پەيدا قىلغۇچى دەيدىغان لەپزىنى قىلىپ قويدى ئىنسان ئۈچۈن، بەندىلەر ئۈچۈن. لېكىن خالىقنى ئىشلەتمەيتتى. بۇ چوڭ، ئەۋۋالقىلىرى. ۋە ئۇ بىر زاماندىكى كۆردى، جۇبائىي، جۇبائىينىڭ ئەگەشكۈچىلىرى. مانا مۇتەزىلىنىڭكى ئۆزىنى چوڭ بىلەن تۇنجى قېتىم بەرپا قىلغان نېمە ئۇ؟ مانا جۇبائىي دېگەن نېمە ئۇ؟ ئادەم. مانا مۇشۇ جۇبائىينىڭ ئۆزى، جۇبائىي ئەگەشكەن ئادەمنىڭ ئۆزى شۇنى كۆردىكى جەزمەن، مانا مەنەل كۈل ۋاھىد. ھەممىسىنىڭ مەنىسى بىر. خالىقمۇ بىر، مۇختەرىمۇ بىر، ئەنە ئاشۇ ھېلىقى مۇجىدمۇ بىر. ئۇنداق بولسا نېمە بوپتىكەن دەپ ئۆزى ئەقىل بويىچە ئاڭلىدىكەن. قانداق قىلدى؟ مانا بۇ نېمە قىلغۇچىدۇر؟ ھەممىسىنىڭكى مەنىسى بىردۇر. ئۇ مەنى نېمىدۇر؟ يەنى ياراتقۇچى، پەيدا قىلغۇچى، كەشىپ قىلغۇچى، ئىجاد قىلغۇچى دېگەن گەپ. يەنى ئۇ مۇخرەج مىنەل ئەدەم ئىلەل ۋۇجۇد. يەنى يوق يەردىن ۋۇجۇدقا ئەچىقىلغان نەرسە بۇ. دېگەن مۇشۇنداقچۇ گەپنى شۇ كۆردى بۇلار. شۇ بىلەن نېمە قىلدى ئۇلار؟ تەجاسەرۇ ئەلا ئىتلاقى لەفزىل خالىق. مۇنداق. مانا، جاسارەت قىلدى بۇلار. خالىق دېگەن لەپزىنى بەندىگە ئىشلىتىشكە. قانداقكى بۇ سۈپەت ئەسلى ئاللانىڭ سۈپىتى ئىدى. ئاپىرىپلا ئاندىن كېيىن مەقسۇد نېمە بولغان؟ مانا ئاشۇ بەندىلەرنىڭ ئۆزىگە خالىق، خالىق دەيدىغان ئىشنى شۇ ئاتىلىپ كەتتى. قورقماستىنلا دەيدۇ. جاسارەت قىلىپ. دېمەك، پىكىر دېگەن ئاشتاق نەرسە. ئاشۇ مېنىڭ تەپەككۇرۇم، ئەقلىم دەپ ئاشۇ قۇرئان ھەدىسكە قىلمىسىڭىز، سىزنىڭكى ئەقلىڭىز ۋە تەپەككۇرىڭىزنىڭ ئۆزى، بۇ بىزنىڭكى ئېتىقادىمىزدا قۇرئانى كەرىم ۋەھىي، شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسىمۇ ۋەھىي. ۋەھىينىڭكى ئۆزى بىر نەرسىنىڭكى خاتا ياكى توغرا ئىكەنلىكىنى بۇ نېمە قىلىدۇ؟ بەلگىلەيدۇ. بۇ بەلگىلەيدۇ. ئەگەر ۋەھىينىڭ ئۆزىدە، يەنى ئىسلامنىڭ ئۆزىدە توغرا، بۇ قىلىڭلار دېگەن بولسا، مۇتلەق ھەسەن، بۇ ياخشى. قىلماڭلار دېگىنىچۇ، ھەممىسى نېمە؟ ئەسكى، قەبىھ. بىز مۇنداقچۇ بىلىمىز. ئەمدى ئەقىلچۇ؟ ئەقىل بۇنىڭكى تەھتىدە. چۈنكى ئەقىل بىر مەخلۇق. مەخلۇق بولغاندىن كېيىن ئاللانىڭ كالامى دېگەن نېمە؟ خالىق تائالا بولغان ئۇ زاتنىڭكى سۆزى. بۇ سۆزنىڭ ئۆزىدىن بۇنىڭكى ئەقىل، بۇ ئەقىل دېگەن گەپمۇ بۇنىڭ تۆۋەن بولۇپ، پەقەت ئۇنىڭ ئىشلەيدىغان تەرىپى شۇنىڭكى سايىسىدا، تەھتىدە ئاندىن كېيىن بۇ قۇرئان ھەدىسنى تەپەككۇر قىلىپ، ئاندىن كېيىن بۇنى ئىزدەپ، شۇ ئارقىلىق بۇنى ئاندىن كېيىن نېمە قىلىسىز؟ شۇ ياققا قوللىنىسىز. بۇ نېمە قوللىنىسىز؟ قوللانغاندىن كېيىن بۇ دائىرىنىڭ ئىچىدە بولىدۇ. ئەمما بۇنىڭ تۆپىگە ئەچىقىپ، ئۇ چاغدا قۇرئان ھەدىسنىڭ، يەنى ۋەھىينىڭ تۆپىگە ئەچىقىپ، ئەقىلنىڭ ھەممىسى ئۆزى بىتەرەپ قىلالايدۇ دېگەن ۋاقتىدا ئىنساننىڭ ئۆزىنى ھەر نەرسە قىلىدۇ. مانا، ھەر خاتا، ھەر ئىنساننىڭ تەبىئىتى كۆتەرمەيدىغان نەرسە نېمە قىلىدۇ ئۇنى؟ بەزى ئادەم نېمە ئۈچۈن قىلىدۇ؟ نېمە ئۈچۈن قىلىدۇ شۇ ئىشنى؟ چۈنكى ئۇلارنىڭكى ئەقلى، ئۆزىگە چۈشەنگەن بىر ئەقىل بار، پىكىر بار، شۇ ئۇنى توغرا دەيدۇ. توغرا دېگەندىن كېيىن، مانا ئاشۇنداق ھازىرقى مانا سەت قىلىق چىقىۋاتقان ئىشقا ئوخشاش، شۇ ئادەمگە قارىساق بىز ھەيران قالىمىز. ئۇ دېگەن ئانداق ئادەمتى، مانداق ئادەمتى، ئاشۇ خۇدا دەپ بىلىدىغان ئادەملەر ئۇ، ھەممىنى بىلىدۇ دەپ. لېكىن شۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ئەمەلىيەتكە ئۇيغۇن بولمىغان ئاشۇ ئېچىنىشلىق ئەھۋالنى نېمە ئۈچۈن ئۇ قىلىدۇ؟ چۈنكى ئۇ ئۇ شۇ ئەقىل بويىچە توغرا دەيدۇ. مانا يەھۇدىيلار، مېنىڭكى ئاللا تائالا بۇ مەنپەئەت ئۈچۈن يارىتىپ بەرگەندىكىن، مەن قانداق پايدا ئالسام مەيلى مۇشۇ دۇنيادىن دەپ، شۇنداق ئەسكى ئىشنى شۇ قىلىدىغان گەپ. بۇ نېمە ئۇ؟ ئەقىل شۇ يەرگە ئىشلىتىۋاتقان گەپ. شۇ ئەقىل يۇقىرى قويۇۋاتقان گەپ. بىز ئۇنداق قىلمايمىز. بىز ئەقىل مەخلۇق. ئۇنداق بولغاندىكىن مەخلۇقنىڭكى ھەر قانداق، قانداق مەخلۇقنىڭ ھەر بىرسىنىڭكى ئۆزىنىڭكى بىلىدىغان ۋە ئۇقالايدىغان مەلۇم دەرىجىسىچۇ بار. ئۇنىمۇ ئاجىز، شەرتسىزچۇ ئەمەس. شۇ شەرت، شۇ نەرسە بولغان ۋاقتىدا ئاندىن كېيىن ئۇنى قىلالايدۇ، بىلالايدۇ دەيمىز. ھەممىنى مۇتلەقچۇ بىلىپ كەتمەيدۇ. ئۇنداق بىر ئىشچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئۇ ھەر بىر نەرسىنى ئاللا تائالا ئۆز لايىقىدا نېمە ئىش قىلغان ياراتقاندىكىن ئەقىلنىڭ ئۆزىنى مەن ياراتقان مەخلۇقاتلارنىڭ ئۆزى تەپەككۇر قىلىپ، ئويلىنىپ، ئىزدىنىپ، مېنىڭكى قۇدرىتىم بار ئىكەنلىكىنى ۋە ئىلىم ۋە ئۇنىڭ باشقا سۈپەتىم بار ئىكەنلىكىنى بىلىڭلار دېگەن ئۈچۈن شۇڭا بۇ ئەقىلنى نېمە قىلغان، ئۇنى يارىتىپ، ئاندىن كېيىن مەخلۇقاتلارنى يارىتىش بىلەن بىرلىكتە بۇنىچۇ ياراتقان. بىز بۇنى ئاندىن كېيىن شۇ مەخلۇقات بولغان ماددىنى ئۇچا تەتقىق قىلىپ تەكشۈرۈپ، ئاندىن كېيىن بۇنى قانداق قىلدى كۆردۈڭمۇ، مانا ئىچىدىكى ھەر ھۈنەر بار، ھەر سەنئەتچۇ بار. بۇنى قاراپ ئاندىن كېيىن بۇنى ئەقىل ئارقىلىق شۇ بىلىمىز. ئەقىلنىڭ ئىشى بۇ. ئەقىلنىڭ ئىشى ھەممىنى تۆپىگە ئەچىقىپ قويۇپ، ئۇ چاغنىدا ھەممىنى بۇنىڭغا سېلىپ قىلساق، ئۇ چاغنىدا مانا ئاشۇنداق ئۆزىنىڭكى ئاپىسى ئاپىسى بولمايدىغان گەپ، بالىسى بالىسى بولماي، قىزى قىزى بولمايدىغان گەپ، ئاتىسى ئاتىسى بولماي، ھېچقانداق بولمايدۇ. ئۇنى توغرا چۈشىنىمەن. تارىختا بۇ يەر شۇنداق بولۇقلۇق. بۇ ئەقلىمىز ئەگەر ئاشۇنىڭ ئەقىل ئاشۇ توغرا تاپسا قىلامدۇ ئۇنى؟ قىلمايدۇ. ئەقىل دېگەن مۇشۇنداق بىر نەرسە. مانا بۇلارنىڭكى نېمىسىمۇ باشتا، قەدىملىرى مۇتەزىلىنىڭكى خالىق دېگەن گەپنى بەندىگە ئىشلەتسە بولمايدىكەن. كېيىنكى دەۋرگە ئېشىپ بۇلار نېمە دېدى؟ ئىنسان خالىق دەپ دېدى مەسىلەن. ئۇ خىجىل بولماي. بۇ خالىق دېگەن نېمە؟ ئەسلى ئاللانىڭكى، ئاللاغا خاس بولغان گۈزەل ئىسىمنىڭ قاتارىدىن بۇ. ئەمدى قالغانلىرىنىڭكى، بىز نېمە ئۈچۈن ھەممە قىلىقنىڭكى ئۆزىنى ئاللا ياراتتى دەيمىز دېگەندە، بۇنىڭدا بىر قانچە نېمە بار، دەلىللەرچۇ بار. ھەم ئەقلىي، ھەم نەقلىي. بىز مۇشۇنىڭ ئۈچۈن دەيمىز. بۇنىڭكى نېمىسى ئىنشائاللا ئەتە دېيىلىدۇ. سەل جىقكەن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.